مسلمان لدور کمزوری عقیدہ نہ پکا لارا کے کاغذ کو منتا کور کے المارائے کی شوکیس کی کاغذ ہی استاد پس بے پمن ڈرا رسے اے تو پورا چیارا پلان کو سر میں نہ لگی ہوتا کو سکڑی نہیں یارا مسلمان ہے تم را کمزوری عقیدہ رستا او کاروباریان والا اے نبی علیہ السلام نلوی انسان شتے دنیا کی شتے منہ سے کو لڑم دپا سے علاج سے لو سجدی لڑم لڑم دپا سے علاج کے ہو تو کائنات عظیم انسان تا دخبل لاز دلان دے دلڑم پتہ نشتا اخوے اوپر لڑم باندے علاج لڑم جسن کے علاج کے خود لڑم والا ٹاک ورنا نبی علیہ السلام پورا سجدہ کے علاج راکا گا ویلان اللہ الاقرب لا یدو مسلیا ولا غیرہ دیکھو نہ مسکون کے پریدی اور نہ غیر مسکون کے پریدی اللہ دے اوپر لڑم لعنت رولی دا کائنات عظیم انسان تا دلاس دلان دے پتہ نشتا او دے ناس دے ایمان جنات تابع کری جناتو بجیا تبا جنات تابع گے او ایسا پا جناتو باندی لکل کو تب ایسا پا جناتو باندی لکل سبا دا تا دین نفسور لرے تلے او دا کم جرادو پکار دی جو تلے جو قرآن خلاصہ کو دے صورت رہتا ہوا ہے کاروبار دیزان لشورو کڑے رہتا ہوا ہے رہتا او آسان دی ورطا ویزا صورت کوثر کسی دی بات دے خلاصہ رہتا ہوا ہے دا تا غیب دا دینا ندی خبر نو داوتا نوئی او نوری کسی ور سر داوت کری دی علاقہ نبی علیہ السلام تا دا پردین آخوا ہم سے نخکارے دی سواما پردہ لگے دلے و پردین آخوا ہم سے نخکارے دی کلا جی نبی علیہ السلام زنانوں تا تقریر کو کو ویڈیرے میں جہنم کی لیتی دی ہوئی صدقے کوئی صحاب یادے بھی پجڑاش بھی مم کر سکو کہ جہنم کی لیتی اس صدقے ور کوئی صدقے نو عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کور والا ہو آج لوڑا نو عبداللہ ابن مسعود سے ابتوئی نبی علیہ السلام خدا سے تقریر ہو کو منگے خطو لو چڑو لو ویسے رے بیچے صدقی ورکی صدقی نو ابتوئی تو بچا لو ورکی خمانا غریب پل سوکشتے پلا صدقہ مالا را کر عبداللہ ابن مسعود سے ودوئی نبی بھی ودوئی زخو یوال نبی علیہ السلام نے تپوس کوم چی تابا دے زمان صدقہ کی گی ہو کنا نو حضرت زینب رالا دروازہ باندے بلال سے ابناس کو پردہ لگے دلیوا حضرت بلال سے توئی نبی علیہ السلام نے تپوس کو بلال سے بتوئی اورے کا تپوس کو نبی علیہ السلام توئی جی تو مدینی و زنانہ رتا سو نے تپوس کی یوانش تپوس تے ہوگا سوک دا بلال سے داغے وی سوکی وی زمانم زینب دے نبی علیہ السلام للاڑ وی جی زینب دا نبی علیہ السلام توئی بلالا مدینہ کے خوب زینب نم بلا زنانہ دی ورشہ تپوس دے ہوگا جی کم زینب دا بلال سے براغے وی تو کم زینبی ویزد عبداللہ ابن مسعود سے کور والے بیالار نبی علیہ السلام دوئی جی عبداللہ ابن مسعود سے کور والا نبی علیہ السلام دا پردین آپل زنانا نبی جندا چی دا سوک دا چاس دا او بسنے تاویزگر ناس دے او بتا دا پورا رورا کی سوئی سوک نکا اغتور کی ویارا نک کی دا خیمہ او مخ کی بے لوٹی کر دولے دا سی نو روح بابا کی راگی رشاغا سنت پوتا اتری تو آگا بابا کی کاغا دیر میں وینانا تو اس راغلے نبی علیہ السلام زمانہ کی پا مدینہ کی غلا شوی دا چاہ کڑے وا توقبہ ابن ابری تے چاہنے کڑے وا روپا ابن زید داغت اکور نے اوڑو بوجائے اسلحہ تا اچھا تکڑا او چاہ کر ایک ہوا یہودی زید ابن سمین کرا آلے کی خدا جب آبو جائے لام دے تو اوڑو سورائے وا دے جلال کو آکور خواتورا سے اچھا دے ہوگا تل دوڑو لکیر ور پسی جوڑو نو کوئی آگئی چیر دا کو بسبا خلق خبری گی او دا بسنجے آبو جائے را اچھا تکڑا زید ابن سمین کرے کی خدا رومان ابن زید سے سار راگ نبی علیہ السلام دربار دا ویجی پلان کی زمان غلا کڑے دا نبی علیہ السلام تو ہمارا ہوگا خیراش غلا دے کڑے دا وی واللہ باللہ تاللہ ما غلا نہ دا کڑے نبی علیہ السلام تا خوبت نیشتا بوجائے چاہ کر ابردوا زید ابن سمین کرا غلا آگے کر رہا ہوگا تھا نبی علیہ السلام دا زید ابن سمین دا لاس دا کٹکول ارادہ ہوگا اللہ آیاتو نہ راو لے گئے ابھی بخیال کو دا غلا کر نہ دے غلا کر دغ دے غلا کر دا طرفنا طرفدار میں جوڑے گا اللہ آیاتو نہ راو لے گئے نبی دا پتہ نشتا دا سوار نسب صدای مسلمان دوائی قنوت والا نورزی نخبل یا کی دیر ٹھیک گئی بیاکم کل جب آگے کہ شپیتا کالا دا اللہ کتاب بیان شد
بیان شو بیان شو بیان شو این خدا کی طرف پرواہ مساتئی خو مطمئن اوسېږي ها څه شر او څه خیر دا رارسي دا الله مونږ دپاره تقدیر کې لیکلی دا عقیده ساتئ چې مونږ ته څه رارسي دا الله مونږ دپاره بس تقدیر کې دا خبرې لیکلي